تطورنت نايم ترافع عدلو لعل مخونه لي يحسب لمتى مسلك سنة طباب محبرسب يقرصي حجي ولا خافتنا 10 عام زنور درفتات اندحر ريخايم كلهم بهراو نزقنكم لزاو بالطعمي فارو زخله بهراو نزقنكم درفتات يوم ناي طورنات سو حفشاو حجي زي نعراي تفطرنا نزول سرح نزناي حجي طورنتون نعوز ملكتونا اي نبر حفشاو عمصاصانا هي تግራይ ዝምልከት نزيا سبيسيفيكالي نزيا توايل تسرح سرح اي نبرن مسمعي كالي وجي سو تزمصانالو ناي سنه طباب اكايدا جيجاي حجون سي زقصل زلو فري زبل ነገር كقرب አይካለ ናፍቲ ማህበረሰብ በቃ ተለሚዲዩ سو እዚ ዋ ዘናብ ትግራይ ዘሎ ናይ ስነ ጥበብ አካይዳስ ትግራይ ንህዝብ ትግራይ ይጠቅም ኢለ አያምነን ሶ ከቅየር ከለ አለው ደማቶም ስነ ጥበኛታት ማህበረሰብ አምቅራጽ አውያ አስተዋጽኦ ዘሎ በስሩ ስነ ጥበባዊ ህዝብ ከመርሕ ዘሎ እንበር ህዝቢ ስነ ጥበባዊ ከመርሕ ይخل ይብሉን ማህበረሰብ አምቅያር አውይ ግድ ክጻወት ይخل ይሓደ ስነ ጥበባዊ ወነ ተምጽዩ ግን አለው ሀደት ናይ ፋይናንሻል ፍሪደም የለን አፍቶም መብዛሕት የኦም ናይ ስነ ጥበባዊና አድና ፋይናንሻል ፍሪደም የውሎም so financial freedom تزيبل كدبا وا داريها كل شيء